لڳيس ٿو جڳهه جيڪو مون کي پنهنجي يار ٻڌائي مسواڙ جي لاء اهو ئي اٿس. چلو پڇدي آهيان جڳهه ملي وئي ته واهه واهه جڳهه يار ڀلي لڳي ٿي صفا. چلو ڏسدي آهيان. والسلام عليڪم. وعليڪم سلام. ادا اهو جڳهه مسواڙ تي وٺڻي هئي پوء توهان ڏيندي؟ لالا ڳالهه ٻڌ هيڏو هيڏو هيڏو. هيڏو ڇا اٿس؟ هيڏو ٿورو بيهه. اڇا. هاڻي ڳالهه ائين آ هاڻي تون جڳهه وٺندين ڪرائي تي؟ ها اها جڳهه وٺندي ڪرائي تي ڪئين سندڪي مون کي ڇو جڳهه ڪرائي تي آ. ڪرائي تي ته مان اشتهار ڏنو هئم شهر جي لکيل آهن اهي پرچن تي پر چوڻ جو مطلب اهو آ تون نه ڀري سگهندين هن جو ڪرايو وڏو ڪرايو آ. گهڻو ڪرايو اٿس؟ ڪرايو هن جو 50,000 آ مهينو. 50,000 مهينو؟ تون وڃي ڪنهن دڪان تان اڙ جيڪو آ يا ڪو بگلي سگلي جاء ٽن چئن هزارن تان اڙ تون غريب ماڻهو آ. او يار ائين نه ڪريس مان اها جڳهه نٿي ملي مجبوري آ تون ائين ڪري ته 10,000 وٺ بس ڏي. او لالا 40,000 کان گهٽ مان ڏيان ئي نه چريا جڳهه آهي بنگلو آ. ٽي ڪمرا اٿس. ٽي ڪمرا هڪڙو ڪمرو مان کي ڏي باهه وري ٻئي کي ڏجانء. او يار ڪو مانجو مسافر خانو ناهي سهڻا بنگلو آ بنگلو تون وڃي ٽيم سان ڪو دڪان وٺ يا ڪا ٻه ٽن هزارن جي جاء وٺ هل هل. هاڻي ڌڪا ڇو ڏيندينء مون کي مان چيو ڪرائي تي جڳهه وٺانس ٿي ڪو معتبر آ ڇا تون. پٽ تون هوڏي وڃ هوڏي. لالي کي ڌڪا ڏيندينء مان به ڏسان اهو ڪير ٿو جڳهه وٺي. ڇو نه وٺندا وري. مان ڏسانس ٿي نه توکو ڏسان اهو ڪير جڳهه ٿو وٺيس. نڪري پوندا خدا ڏنو به اٿي ڦوڪي ڦوڪي کاء وري بنگلو آ وري فلان ٽير آ تون وري ٻي جاء تي رهه ايڏو معتبر ماڻهو آ ڏسانس ٿو ڪير ٿو وٺيس اها جڳهه. معتبر آ وري جڳهه قيمتي آ مان به هتي ويٺي آهيانس اڄ ڏسانس ٿو ڪير ٿو اهو جڳهه وٺيس اڄ مان کي هتي ڀلي سال لڳي وڃيس مان اها جڳهه ٻئي کي نه وٺڻ ڏيندي اهو مان پٺاڻ جو وعدو آ ڏسانس ٿو ڪير ٿو وٺيس. امرا اچي وئي اٿس ڇا وٺڻ اچي ٿي بي مان ان جو ڪم خراب ڪيانس ٿي. السلام. وعليڪم سلام ادا خوش خير. مان ٻڌو جڳهه ڪرائي تي. ها ڪرائي تي ڏيون ٿا جڳهه. ها دراصل منهنجي ڊيوٽي لڳي آهي هتي بينڪ ۾ ته اسان شفٽ ٿيڻ چاهيون ٿا هتي انهي شهر ۾. اڇا اڇا پارٽي ڀلي لڳي ٿي يار پڙهيل لکيل آ جي بلڪل لڳي ٿي. جڳهه دل تي ٺهيل آ اسان جي خرچ دل تي ڪيو آ پر مسئلو اهو آ هر شهر ۾ نه اسان جا پنهنجا بنگلا. صحيح صحيح. هي بنگلو اسان جو پيو آ معنيٰ فارغ. هن شهر ۾ اسان جا ڪاروبار نه آهن. صحيح. پوء سوچيوسين ته اها جاء ڪنهن کي ڏيون ڪرائي تي ٻه رپيا ايندا. اسان کي به سٺي لڳي ٿي صفائي جي حساب سان سڄو ڪجهه اوڪي لڳي. سائين اصل دل تي اسان خرچ ڪيو اٿس. ٻاهرون ته اوڪي آ اندر جي خبر ناهي. اندر تان اچو اچو تان کي ڏيکاريان ڪوئي ناهي اندر. اڇا. ها ها اچو سائين اچو. اچو سائين ڏٺو سر جڳهه. جڳهه ته ماشاءالله. ڪيئن لڳي؟ جڳهه وڻي ماکي. ها. ها بس ٺاهڻ واري ڳالهه ڪيو. ٺاهڻ واري ڇا اهو 40,000 ڪرايو آ. اڇا. ها. پاڙيسري آ سائين. نه اي ائين بس. جڳهه سائين ڀلي هئي اندر وڃي ڏسي آئين. جڳهه ڀلي هئي. ها جڳهه بمباٽ آ وي آء پي جڳهه اٿس پر هڪڙو مسئلو اٿي. رات جو جيڪو وڏا وڏا آواز ايندا آهن خوفناڪ. توهان سائين هن کي ڇڏيو جو لالا. هي مان چيو ته توهان جو ڀاء يا. نه نه جڳهه اهڙي اٿو توهان رهندؤ نه توهان کي خبر پئجي ويندي هر سک اٿو جاء ۾. بندوقن جا آواز پستول جا آواز. توهان هن کي ڇڏ. جڳهه مان ڏٺي آ وڻي آ مان کي ڪرايو توهان صحيح صحيح ٺهي ڪري ٻڌايو. شرنايون به ڪيٺي ملن ٿيون وري آواز. بول لالا. سمجهه نٿو اچيس اندرو سائين. لالا. رات جو سر رات آواز اچيس ٿو معنيٰ. ٻه ماڻهو ڳالهائين ٿا ٽيون وچ ۾ نه ڳالهائي ٽيون شيطان آ. سائين ڳالهه ٻڌو جڳهه جڳهه توهان کي اهڙي اٿو کلي ڍلي جڳهه اٿو آرام مٿي به آهي مٿي به ٺهيل آ ڪمرو هڪڙو مٿي به ڪمرو اٿو فرسٽ ڪلاس. 40,000 ۾ توهان کي ڪس ناهي. ڀتر لڳندي آ پٿر لڳندي آ ڪهڙي ٽيم جيڪو آ جيڪو پٿر ڀتر سروٽور لڳندو آ اندر. و لالا. ڇا جو. سائين توهان هن کي ڇڏيو. 40,000. 40. ڪنسيڪشن ڪيوس جيڪا ٿي سگهندي آ. يار جڳهه تان پاڻ ڏٺي آ سر. مانجي فيملي ايتري ناهي. ٻا ٻارن هڪ گهر مان بس. چلو 5000 وڏو شور هوندي اٿس اندر ائين بمبن جا آواز ايندا آهن ڦٽاڪن جا آواز وڏو رات جو شور هوندي آ. ڪير رهندو هوندو. توکي جڏهن چوان ٿو اسان ٻه ڳالهايون ٿا تون چپ. تعريف چي ڪريس ٿو ڀلو ڪريس ٿو. ڪير رهندو هوندو نه انهي جي ڪري آواز آندو. ها سائين. ٻاهر هتي ويٺي هوندي آ نه سائين اندرون وڏو شور ايندي آ. ڪجهه نه سائين اسان جا جيڪي ڀائٽ آهن ڀاڻيجا يا ڀائر ڪڏهن ڪڏهن رهن ٿا نه پوء اهي کڻي لڙ ڪندا هوندا ڪلام بلامن جا نه سائين وڏو آواز ايندو آهي الائي ڪهڙو ڪهڙي قسمن جون ٻوليون دماغ ۾ سمجهه نه ايندي آهي ڪوڪڙيون اهي وڏا وڏا آواز خوفناڪ ايندا آهن لڳي ٿو وزني آهي جڳهه. نه ڏينهن جو رات جو. رات جو. سائين مان توهان کي ٻڌايان ٿو نه اسان جا ڪڏهن ڪڏهن. اٿاون جا آواز ڪنهن ٽيم ٻڌي نه ڪنهن ٽيم گلاس بجيس ٿو ڪنهن ٽيم جڳ بجيس ٿو اهو ٿانون جا آواز به گهڻا ايندا آهن ڪر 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 جو آواز. اڙي اهي ٻليون ٻليون جو آهن اهي ٿانون. رات جو ٻليون. ٻليون ٿانون. ايڏي بنگلي ۾ ٻلي ڇا ڪندي. يار ٻلي جا سائين ڳالهه ٻڌو توهان هن کي ڇڏيو. ڏسو هل لالا تون پنهنجو ڪم ڪار ڪر وڃ. وڃ تون اسان کي پنهنجو ڪم ڪرڻ ڏي سائين ڳالهه ٻڌو سائين ته ڪوئي ڳالهه ۾ دم آهي. اهو پٺاڻ آ چريو آ ٿورو دماغ ڪجو ڪائي به جاء ۾ مسئلو ناهي اسان پاڻ رهون ٿا اچون وڃون ٿا ڇو. اهو ريلن جو آواز هيلي ڪاپٽر جهاز جو آواز گڙ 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 معنيٰ رات جو وڏو آواز ايندو آ اندرون سائين. ٺوشن جا آواز اتي ئي ٻڌ ري اتي تنهنجي سامهون ئي هڻائي ٻڌي. بس سچ چوان ٿي سائين جڳهه وڏو وزني ٿي الله توکي بس ڀلو ماڻهو آ جيڪو نه رهي سگهندي سائين. سر ڏسو مانجو دل گوارا نه ٿو ڪري. نه ٿو کائيس بس هليو وڃ. سر سوري سر. جڳهه ڀلي اٿو مان. وڃو ڀلي سائين ڪجهه آهي چئي ٿو ائين ڪير نه چوندو آ. سائين پنج ٻيا ڇڏيانو ٿو 30 ڏيو. سوري سر سوري. سر 25 ڏيو. ڪون ڏيندي سائين وڏي وزني جڳهه ڪير رهندي. 20 ڏي 10 20 ڏي 15 ڏي. نو thanks. ڪوئي نه وٺندي مون کي ڏي. توکي ڏيان. ها 10,000 ڏيندي ڪو مسئلو نه. 10,000 ۾ توکي ڏيان. ها مان کي ڏيس نه ڪوئي نه وٺندي توکي. ها هلي هلي بس اچ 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 توکي سنڀالي ڏيان هلي آ. ڇا ڪريس ٿي يار ڇو؟ نه وٺ 10,000 ۾ وٺ جاء. نه مان نه وٺندي ڇو وٺان ڇا جي لاء وٺان؟ هل 5000 ڏي. نه بابا توبه ڪئي نه بس ڇڏي ته اها يار ڇا ڪندي پئي. همڙا مانجو. او يار مان نه وٺندي نه بس نه توبه ڪر نه يار توبه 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 ايڏو چنڊ ڪٽيو آ گڊا سمجهي ڪٽيو اٿس اهڙا گندا ڌڪ ڪيا اٿس پوڙي توبه مان جو زاري بي ڦري ڪئي مان ٽينٽ ۾ رهندي ڪئي جهپري ۾ رهندي پر جڳهه جو نه سوچيندي نه ڪئي جڳهه ۾ جيڪو آ اهو ڏي همراهه کي ڀلو هيو مان ڇو شيطاني ڪيان پئي. ايڏو ساڍو اونچو جيڪو آ بنگلو ٺهيل آ ڪروڙن جو جيڪو آ بنگلو ٺهيل ته 10,000 ۾ ڪاڏو ڏيندي سنگت.